حبيبي، السلام عليكم ورحمة الله. عليكم السلام ورحمة الله وبركاته. اولا عظم الله اجركم وغفر لميتكم واحسن عزاكم. الله يبارك، انا نسيت سيد ميثم. المهم، اي ورا ابو ياسر، سيدنا، اسف، تفضل. الله يبارك فيك. انا اسف، بس استاذ وعد، يعني اذا الواحد طلع كفر وسب سيدنا علي بتخلوه دائما معاكم، حبيبكم بصير، واذا الواحد طلع يدافع ما هذا خلاص بتخلوه على طرف، ما بيتكلم. والله انا جاوبك على هذه: مكانك بين عيني وفي قلبي، ومكانهم البرنامج، مكانهم البرنامج ومكانك في قلبي. تفضل. اه طيب، الله يكرمك. انا اذكر قول سيدنا علي بانه الزمان نزل بي ثم نزل ثم نزل حتى قيل علي ومعاويه، وانا اقول والله انه الزمن نزل بنعل سيدنا علي. أين صحة هذه الرواية؟ الزمن نزل بنعل. أين صحة هذه الرواية؟ هذه لا تصح. سني سني، لا. خلي السنة يتكلمون، خلي السنه، ابو عايش. لا تصح، أنا لا تصح، لا تصح، يعني أسمع علي. ارفع صوتك. ابو عيش، اسكت رجاء. ابو ياسر. متناقض، علي بن ابي طالب. سني. معاوية من جال ويذمه. يا اخي انتوا السنه، انتوا السنة حرية التعبير، ابو عاشر. هذا الإمام سني، هو سني. إمام متناقض، إمام له وجهان. ابو عاشه، ابو عاشه، الله يرحم والديك. من صاحب الوجهين. ابو عاشه، الله، لا لا. له وجهان. ابو عاشه. والله انت صاحب الوجه. ابو والله ابو عائشة، أبو عائشة. لحظة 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 لحظة، هذا الكلام اكبر من حجمك ابو عائشة. اذا ما تتادب مع علي بن ابي طالب عليه السلام، مع احترامي للبرنامج، اضربك مليون قندره، قندره على راسك. شنو لك علي بن ابي طالب له وجهان؟ يا ادب سز، يا مو مؤدب، يا مو محترم. علي بن ابي طالب له وجهان؟ تخسى يا كلب، تأدب يا كلب يا نجس، تأدب مع امامك علي بن ابي طالب. نعال نعال. ليش السبك؟ انا ما سبيت حدا. شرفك انت وعشيرتك وعلمائك وكل السلفيه. مستهتر انت؟ انا مش سلفي. يعني اذا ما انا مش سلفي. اذا ما تحترم الناس احترمنا. اي والله. احترمنا، احنا موجودين. تصف امامنا بانه وجهين، يعني امامنا منافق، امامنا منافق يا نجس يا ناصبي. انا ما سبيت. العن ناصبي انت، العن ناصبي. ادينا دقيقة واحده. اصبر اخونا، اصبر اصبر، خلينا نشوف هذا النجس الملعون، هذا ابو عائشه. البارحة تقولون علي بن ابي طالب زعيم الخوارج وعلي بن ابي طالب امير الخوارج، كذبتم وخسئتم. تتكلمون لانه انا اقول لك تتكلم وترمي الكلام هكذا. يلا تفضلوا للنقاش، يلا تفضلوا للنقاش الان للمناظره، انت وفارس اثنينكم سوا، وناظركم في معاوية بن ابي طالب بن ابي سفيان وفي علي بن ابي طالب. يلا الان اثبت لكم نفاق معاوية واتحداكم تردون. يلا، هذا البنادري يقول معاوية يموت يوم يموت على غير الاسلام. يلا، من يتصدى منكم؟ معاوية يبيع الاصنام، معاوية يبيع الخمر، يشرب الخمر باصح الاسانيد. امس تقولون الفئة الباغية فئة علي بن ابي طالب. تفضل، هذا امامك ابن عمر يقول الفئة الباغية هي فئة معاوية. معاوية وضع الجائزة لمن يقتل عمار بسند صحيح، وجاءه ابو الغادي وابن جزء السكسكي يطلبان الجائزة من معاوية، يطلبان الجائزة على قتل عمار بن ياسر، وتقولون قتله الذي اخرجه. تتبنون كلام النواصب يا سفله، ما تستحون؟ علي بن ابي طالب له وجهان؟ والله ما في احد عنده وجهان الا انت ومن امثالك. النفاق يشرب في قلوبكم. خليني اتكلم لو سمحت. في قلوبكم انتم وامثالكم. اخونا مرخصتك، الله يبارك فيك. الله يبارك فيك مرخصتك. تتادب ابو عائشة، اقسم بجلال الله، والله العلي العظيم، شوف اسمعني، او يزعل حج وعد او يرضى، والله العظيم اذا تطاولت على علي بن ابي طالب ووصفته بهذا الوصف لا مكان لك في البرنامج بعد اليوم. تطرد كما يطرد الكلب. تطرد كما يطرد الكلب. يا كلب. علي بن ابي طالب منافق، يا منافق. تفضل حد.